کارا رو ما هم کردیم و کم راه افتاد پیش شور ما هم زد. بسم الله، تیغ ریشه کنم. بابا باشه مگم خبر نم کی میه. امی لاتیغ ریشه کنم اول خدا داره، اما ده توی امزو سر کنم. آی بابا، یک شماره ناشناس زنگ زد چون. آی خوشی. آی پیام هم دیده. سلام مادر جان، کجایی؟ الو، سلام. الو، سلام آبای جان. خوبی؟ جاماند خوب وطه؟ جاماند خوب است؟ خوبی؟ سلامتی؟ ماما خوب، کجا رسیده بابا؟ در سرخی هستم. در سرخی؟ آره. خدای شکر. آی خدای شکر که تو در وقت خوشیم در سرخی رسیده. خب، بخیر بایی بچه انگا. خداحافظ دیگه. خداحافظ، خداحافظ. دیگه کسا هست قنجقه تو؟ نی، تنهایی؟ آره. مایم دیگه، یک نیم ساعت پاس دیگه می‌رسم. بخیر بایی انگا. باش انگا، خداحافظ. خداحافظ دیگه. ای بابا، گفتم قشپاق جمع کنم برم د آشپزخونه چای مای کنم، د سرخی رسیدم می‌رسم. اما داشتم کار. ای، د کاکایش زنگ نزدم. ای، د لالیخ زنگ نزدم. الو، الو، سلام لالای، خوبی؟ جامان خوبه لالای؟ بخیر، سلامت. کجای لالای؟ دا بیرونی؟ بیکم کجای؟ خوبی؟ جامان خوبه لالای؟ دوستو خوب لالای؟ مو خدا شکر، بچه خوش مایه. آره، بچه موگه در سرخی رسم. آدیشم قد بیکم قضا و صحبت دارم بچه باری. ها، باش، خوبه، خوبه، خداحافظ. دیگه مو منتظر هستی لالای خان. خداحافظ. خداحافظ لالای خان. هی، کجا چار می آمده، چارج نمی‌گیره. خدا، ما چیکار کنیم؟ دخترم، مو چه تایپی ایشان نمی‌دونم، مو جا شد بعد از بچه. اینه آبای. تو کجایم؟ اینه. کی بخیر مایه؟ لالت مایه، لالت. تو خبر نداری؟ خبر داشتم، کجا؟ آره، لالت من دست خیر است. اما تو کنم خشپا طول. اما بکی زمین مایه. اما چیز بگم خانم منم. آره، برو آماده شو، تا سرخی دارم موری. بیش ما امروز کنم، از اون مایی، تا ما راه ما بیگا. اما مشکلات کجا شده؟ مشکلات هم میدی آماده بینم که هم بچه باید مو تایپی کنه. خواهش ازی. امی چه؟ امی چی؟ ای بابا، ناامید کنم. چقدر داغ بود، ای بابا. ای خاک به سرم، دست. چقدر سرخ بود دیگه آمده. ما می‌گیم ترموز یخ که یخ کردی. بابا، من تایپی آورد، اما گل انی نکدم، گل خریدم. امی خوبه بندم بچه؟ آره بابا. آره، اینی گل ما بودم دگردون. امی پورتم خوبه دیگه. یک نقصد من نمی‌دی که میره تو کنم خوب. نه بابا، او چیز کار داره. امو گل تا بعد امو سر. این از این تا پره. یعنی یک دو دن گل دستی خریدم. یعنی که آمد لاله خو بیدی، کاکای تو لاله تو نبود. یک لاله، یک تو بیدی لاله. آره، ما هم شکلات، همونجا تربل دان که همون تایپی کنی. خب، خدا برو دیگه. خب، بچ خود. آره، آو جوش کنه، نه، آو جوش کنه، برو دیگه. برو، برو، تا سرخی رسالن می‌رسه دیگه. می‌رسه میره. اون گوشه کن. خب، برو، برو. کرا ماشین هم خوب دیگه. برو. بس، بس، بس. کاکای دکتر رسیدی. ای بابا، سلام. لالای آمده؟ این ما می ده سر خیابان هستم، شی کوچه هستم. لالای بیا دیگه، خب؟ آها، خوب، خوبه، بیا دیگه. خداحافظ، خداحافظ. روی خوره تاو میدیه، قار مکنه، لج مکنه. امیر محکم کنیم که خانه یخ نشنه. او بابا، بچه تا کجا رسیده؟ لالا، لالا می‌گفت در سرخه رسید، لالا می‌گفت نزدیک کار رسیده. آره، من نمی‌دونم. جور باشی بابا. خوب لالا جان، خوبه، بخیر، سلامت. بخیر باشی. خوب بابا. خوب لالا، شکر. لالا، پیش لالا. لالا، بخیر. ما خیلی نبودم بابا. باشه، باشه. ما خود مگیم گل کردیم. برو. تا کجا هستم بچه؟ انگار نزدیک است، پیش برم. ای بابا، نه. سلام آقای. سلام، سلام، چطور؟ حال خوبه؟ جان تو جور؟ سلامتی. بخیر، سلامتی، وقت خوش. ای خدای شکر که وقت خوش هم. ای بچه بابای، خدای شکر. خوبی؟ جامان خوبه لاله؟ سلام بابا، خوبی؟ سلام کاکا، خوبی؟ بخیری. سلامتی. جان جور؟ جان مال تو خوبه؟ خوش آمده. خوش باشی. خدا شکر، برار من. سلام، خوبی؟ شما خوبی؟ بفرما عزیزم، برو بالا برو. برو، برو. برو لاله، لاله برو پیش. بیا بابا. از من نمیه، مثل سالای قدیم در سر واده نمیه. میری از من نمیه، مثل سالای قدیم در سر واده نمیه. دیری از من نمیه، کشتی ریزم و بودی، یاری گینم. بیا بابا. برو. ما همی سر کم کم درد نکی، چیز کده بابا. چیز کده؟ ای، ای، کوکوی، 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 کوکوی. چیز کده؟ کوکوی، چیز کده؟ ای بابا. ای، ای، زنگ زن دکتر می. زنگ زن دکتر می. او دکتر آمد. ای بابا. زنگ زن دکتر می. ای بابا، برو خواب آوردی. ای بابا، ای کاکاش. ای، ای، آقا، چه بود دکتر برای؟ ای، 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 بود. زنگ زن دکتر شما، دکتر چقدر، چنده؟ پیش ماما تو. ای بابا، ای، گوشی. گوشی می دکتر. گوشی من. تو بگو، من تو بگو، ما که خدای گفتن، نه، خدا خاک دستم چیکار. وای، وای، وای. الو، الو، آقای دکتر. الو، آقای دکتر، بیمار داریم. کجاست شما؟ آقای، آقای، ام کوکار چیز کرد؟ وا، من نمی‌دونم. پیشازی میگه یک دفعه مت تا ما برخم، تا ما برا که او بار ما را، یه ما او رو خبر ندارم. ام نامی خانمش هم نام دادم دویده. زنگ زو خد بچه ها، نام بچه ها خشته. الان دوره فرق بابا، وقتی بودی خوب بود دوره، الان دوره خیلی فرق کرده. مردم هست، الان هم کاکای او بنده خدا پایش هم بند، پایش درد. نه، موگه پای ما واز رفته. گاه نمی‌دونم مو پایای می دردم کرد. الان کاکای موگه پای واز رفته. همی بیان بنداش واز رفته. نمی به خدا، نه هم پیشاز بالا، هم بند پایش واز رفته، نمی چیز کار شد. شکر تو وقت خوش آمد، خدا شکر وقت خوش آمد دیگه. خلاله خوب بود، کلی خوب بود، بابا کلی جور بود، خوش شکر خوب. و دختر بود و اخشب لاله کسان بود. آه لاله، دیگه خوبی؟ شکر، شما خوبید؟ سلامتید؟ آره، ما خوب بود، ما خوب. آتیه مزه خوب بود، شکر. برادر خوب بود؟ شکر، جاش خوب بوده کو. آه، در خوشی هم دیگه. شکر. درا چی نبود؟ سخت نبود بله تو یا؟ نه، خوب بوده. هوا خوب بود. مقصد یکم سرما خوب بود. آه، کتی خدنده؟ آره. اما از اون ماشین خطی خطی سوار شدیم. آه، خوب. آره. ما برم چای می‌خورم. آه بابا، در اون دیگه هست، چیز هم هست، چیز خیلی شما کار مونید، کجا کار مونید؟ جایش میاخه، گرم، الان زمستویه، تایستویه، خیلی چی خطا هسته. اونجا جایش خوب، اتاقش مقصد خوب گرمه. اگه نه، خوب جای ها، خانه های با کلاس را خبر ندارید. بود خفن است. آه، برو. نگفتی که لاله اختیار می‌گفتی پول مول چند پسند است. محمد مورم اونجا مو بوده. مو چیز که نه، مال گاو دیگه یک خیلی هم نیه. مورم اونجا برو تخنیم خانه هم زاره. ده بچه سلام وقت شما. موگه که یک همسایه هم زن موگه که وا ده بله برق مورا موری. اما ده برق مورا. ره، او تو چیزای خفن داره، باید برد نگاه کنی، باید بای. ای بابا، تو بخور چای را، اول خدا دم تراش فیلم ما بوده نه، آدم ما توخ کنه. ای بابا، خوب، خوب، خوب. اون لاله کس من شد. خدا اون لاله جور شد. خب. خدا شکر، خوشم ده. شکر که جوری. بخور. چای بخور. خسته شده. آ بابا. چی شد؟ کلی خوش دختر شما ده. ما دم بابای تم زنگ نستم. امو خانم کبرایی بالا قول موگه، تای قول مو چی بالا موگه. امو موگه خانه‌ش مو دیروز زنگ زد موگه ما خانه‌ش دختر تربستومه. ما یه موگه ما خطا زو نگفتم تا بالا. می‌خوام این دفعه که باید بگم مو دختر نمی، مو برم اونجا تا بلی برخا بر. دیده کور موگه برخا مو دختر مو برا ایران موره، ایران دست دور نزدیک. ام دختر بود ایران، ده بربر ام اینجا بوره، زو پاس اتاقی چطور؟ آره، او تا خوب. وا، کیه سید نمی‌شناسم. نه، میگن بچه هست، موگه ایران نرفته تا بالا. موگه ما هم اینجا درس خوندم. معلوم نیست کجا درس خوندم. اون دختر میده. او ریلش. ما یا اینجا کی مه؟ یه این بیگاه قرار بایه، خبر ندارم که چرا مایه. این بیگاه بچه مایه. ما بس زنگ دیم پرسم که کی مایه. خوبه. پیش ما برم گوشی پای دم زنگ ده کی مایه. ما گفتم بچه ما دو راست خبر نیم که کی مایه بچه که ما تا خبر میدم. خوب. آره، پیش ما گوشی ما داشته بارم. او یه چیز گوشی. گوشی ما نیست. ای بشتم یک زنگ. خب. امی شماره کربلایی بالا. خبر. الو، سلام. سلام کربلایی، خوبی؟ جامان خوبه؟ بخیر، سلامتی؟ او کربلایی، تو اون بیگاه زنگ زدی گفتی ما یه خانه شم. ما گفتم بچه ما، خدای شکر بچه از ما ده. باشه، باشه. این بیگاه؟ باشه، خوبه، ما قدم بچه صحبت کردم. باشه، خوبه. باشه، انگه خداحافظ دیگه. خداحافظ، خداحافظ. خب، یکی از ایران نشانی آوردم. چیز آوردی بچه؟ یعنی تو کن فقط. چیز خیلی با خوش بابا، این در ایران هم خیلی پیدا، این جیت خیلی پیدا نمیشه. فهم. ای، یک این چیز خیلی مخصوص. ای، والا تو. ای، ای، ای. توخ کو، توخ، توخ، ای، ای. دیگه. ای، ای، بابا، یعنی میاشن دیگه خشمشاشی از آبی. دیش از بلدی از ما، دیش از کاکای کیه؟ نه، این مخصوص آوردم. خب، اینیشی. اینیشی دیگه. دیست از آقای. ای. ای. چی آورده بخشه ما؟ آه، آه. ساعت طلا. ها، می ساعت طلا آورده. آره. آه، می ده چند است قیمت از اون؟ قیمت است. آه، بیرار بله از ما عید خیلی آورده. آه. ای، گردوانم آورده. ای، انگو، آه، علنگو. یه چیز خیلی. یه علنگویه. یه چیز نپای کنم؟ نه، این در دیست خمونه، اینجا دیست بستنه. آی، این در دیست کنم؟ آره. آی، والا. آی، او چیز خیلی. یکی است گوشواره. این در گوش خمونه. آها، اینم در گوش کنم. آره. این طلایه؟ آره. کلی گوش طلایه. آه، باچه ما قیمت است نه؟ قیمت است تو. تو دم چند سال کار ده من خریده؟ است دیگه، نیمی است. جور باش، خدای شکر، هم وقت خوشم ده. او، چی تور چیز کده؟ تو از ایران هم دی بله از ما خیلی آورده، بله آبر. بیا که یک گوشی آیفون آوردم، رجیستر شده. مقصد کارتونش نفهمیده، سر را گم شده. سعی کو. اوه، چقدر قشنگ آورده. چقدر بزرگ آورده. او راست جا آورده که است خوب. ای. آه، یه موتر گران است در ایران. ای بابا. آه، باچه هم چند سال کار ده، اما خریده؟ آره دیگه، این پول از خدا نه دیگه، از آتای از یا مندن است. ای بابا. آتای زا پول من زیاد جمع کرد؟ آره دیگه، وام دره. مو میال می‌دونی، اقلا زو پول دره و آتای زا مو بول ایران، ایران چل دی باشه. ایران که است دور، مقصد راش یکم سخته، نه خوب جای ها. یه باچه امو عکسای شمو دمو پارک گرفته، یک دنه خانه بود خیلی کتاب، چهار دنه، سه دنه پاک داشت. سه دنه، چهار دنه، نه، سه دنه. یک دنه اینجی داشت، یک دنه اینجی پای داشت. امو چیز خیلی. اونجی که هست نامش میدان آزادیه. اونجی ساخت، او ساختمان نیه، او کسی یک برجه، چهار دانه پای داره. بین ازو آقا چه خیله؟ اونجا کار خاص نیه، فقط یک چند دانه آسانسور داره، مورد بالای برج ما. آسانسور چه خیله؟ خبر نیه؟ نه، امو که انگار بلبرق مره، اموی بچو؟ نه، او یک دیگه، او که از داخلش مره، دکمه که زد خود تو رو مبره بالا. سلام علیکم. جون. علیکم. کیه؟ نه، ای. ای بابا، کیه؟ ای هم مرتکه بابا. نه، بابا. نه دیگه. بس، خبر ندارم، زنگ بزن. زنگ بزن بچه من. سلام، مای بچه من. یا الله. یا الله. سلام علیکم. مندن لالا. مندن، خوبه، بخیر، جماعت خوبه، جماعت روشن، مسافر هم ده بخیره. آره، خدای شکر. امده، امده، امده. خدا می‌کنه. خوبی، بخیر، سلامتی. مندن شما بابا، خوبه؟ خوش آمدید. یا الله، یا الله. بیا لالای، لالای، لالای. زوار میه؟ آره، شکر لالای بابا. سلامتی، حال احوال خوبه؟ شکر، بخیر هستی، سلامتی، حال احوال خوبه؟ بخیری، سلامتی. شکر. شما خوبی؟ شکر. سلام علیکم. او زوار خوبی؟ شکر، شما؟ حال احوال تو خوبه؟ شکر. بخیر هستی، سلامتی؟ سلامت باشی. شکر، بخیر باشی، سلامت باشی، شکر، بخیر. امده؟ آره دیگه، آمدیم. خو، راحت امده؟ راحت بود، آره، خوب. خو، خدا رو شکر. زمیرا شما رو یخ نکرد، برف نبود؟ کم برف بود دیگه، مقصد کم سرما خورد. خو، بسیار عالی، بسیار عالی. زوار چطور هستی؟ شکر، شما خوبی؟ بخیری؟ سلامتی؟ خانواده خوبه؟ شکر، جور تیار باشی. عاقبت خوبه؟ شکر. خوب. لکه خوب هستین شما؟ حال احوال شما خوبه؟ آره لالای، مو خوبی. شکر، بخیر که مسافر شما بخیر امده. آره، امده، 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 امده. خو، بخیر. امروز رسیده؟ امی یک دو ساعت پیش رسیده. خو، دیگه کی امده؟ دیگه یک کس امده، ای بچه و خوش امده، دیگه چمی دلیران شیشته. خو، بسیار عالی، بسیار عالی. خو، خدا شکر که امده بخیر رسیده. آره. خو، ما مینجی برای یک امر خیر در خدمت شما رسیدم که می بچه از مرد غلامی خو قبول کن. بکن، شما چای ندارید بری؟ چه؟ ای، بی کاش خسته شدی، بیت ما بارم چای. نه، من کم برید، برای از اون زیاد. تو برو، نه، تو نه بچی، خسته ما بهش برم. تو بیش خد کربلایی بوگی تو، ما چای میرم. خوبه. آره. تو را بو کربلایی اختیار از ما، امو تو از ما را می بچه هم دیگه، شکر می بچه هم ده. خو، خدا شکر. ای بچه هم دیگه. بسیار عالی، بسیار خوب، بسیار خوب. مامان چای. او زوار، نام از تو چیز هسته؟ نام از ما که هستم در ایران، ما رو بچه ها از ما میگه علی مسی. آها، خو، علی مسی. آره. او، به نظر در ایران فوتبال بازی می‌کنه؟ آره، فوتبال بود، گلا می‌زنه، خبر نداره. آها، خو، اینجی لبربار میگه. بچه، برم چای را. سلام، مانده نشی. دست درد نکنه. نه، نه. از این چهار تا تر دیگه کم میشه. ها؟ کله کلی، اینجوری کلی بشی. آفرین، کله بالا. آفرین. یک چم توی دور باشه. آقا، یعنی چه خواهم نشسته بود و بد بد سی می‌کرد. آه، بچه ما این خبر نمی، هیچ نمیشه. میگه بچه کبرایی بلوغ قول، میگه که تین قول دختر از ما کس با سواده. میدی تا کجا خوار دست خنده؟ 12 اون خنده. خلاص کرده دیگه. آه، درساش خلاص. ایران بری، ایران. دختر درس خنده، ایران بری. بچه سواد مواد را چیز خلاص. نه، سواد نداره. ایران هم که نه، فوتبال بازی دورم بلد نیه. او خلاص دیگه. آره، همه جا کار کم کم دغرین مونه دیگه، باید خیلی بلد. چیزایی بوگی که به شما بانا میرته. آه، دیگه زنگ نه. خوب. اون وقت دست نمیتن دیگه چه؟ نه بابا، این بچه چیزه، بچه دا آر کس داره، یه زنگ زنگ. بول دیره ندارم. نداره خو، او بی سواده، فوتبال که بلد نیه، درس که نخنده. ما چیز کنم ما؟ آره، آره، دختر. تو مردکه او بچه را قول دی که تو خواستگاری بی. خب ما در اون گفتم تو بیا خواستگاری ما که ما فکر کنم، آره که فکر کردم بگم نه. چرا او کربلایی است، حالا میده او خب باید یک جواب بیدی دیگه. یک چیز بود که اونام بندگان خدا زام اذیت دم دم اینتی، یک چیز بود که اونام ناراحت نشنه. اگر دل کسک نیم که یک چیز خوب بود. ایران، اگر ایران بری که او ایران رفته می‌تونه. ایران دانشگاه آره. خوب. آها. اشته بچه بودم که ایران بره، ایران کار کنه، پول در بره. آره، این مومون ایران میره. خوب. آره. بابا، چای برید، چای بخورید. ای بابا، چای بریم، چای بخوریم؟ نه، به چای نمخ، چای خورد. نمخوری؟ بس چای دیگه، بس. آره، بس چای. زای بندی. بس چای. چی میگی بابا تو؟ تو موگه چی؟ بگو بابا، خود تو بگو. آه، صحیح. آه بابا، الان بگو تو در ایران رفته؟ آره، بکر. خب، او ایران تو چیز کار می‌کنی؟ چیز کار داره، چیز نداره، سواد داره، نداره؟ تو اینا رو باید بگی قدما. بکر، ما اونجا تقریبا موشه، آره، تقریبا یک هفته موشه دیپلم خو گرفته بودی. الان دیپلم دارم. آره، بعد از او خانه اندازه 3-4 منه خانه شما دارم. آره. در ایران؟ آره، قصر دیگه، قصر. آره. بعد ماشین از همه مدل بگی، فقط یک دونه از ماشینای لاکچری دارم. دیگه شی زیاد بالا نیه و مدل چی، ولی بعضی شی خوبه. یک دونش خیلی لاکچری. تو بابا مو میگه لاکچری خیلی. ای ایرانی ها که در لاکچری است، چیزای خیلی خوبه مگه لاکچری. آره، آره، ما می‌تونم دختر تو رو خوشبخت کنم. آره، می‌خوای امی یک ماه دیگه بگی، 3 هفته دیگه بگی، یک هفته دیگه بگی، ما می‌تونم پاسپورت به یک دوست بگیرم، هواپیما سوار کنم، ببرم ایران. از اوی دیو، از اوی آسمان بی؟ آره. ما می‌خوایم تو برو پیشلو. خب. بازم موتر اونجا خوشگل کو. مو دخت مایی این بیلاش انده و بنده مو پاسپورت میگه مو ایران موری. آره، مو اونجا هم آته بو که آته تو مورا، آبه تو مورا، نمورا، با اونا باید درمیان خش خش کی کربلایی با تو بگی چیزا دیشه. ما بخیر دیگه. تو ایران موری، نه؟ ما بخیر دیگه، ایران موری دیگه، ما تصمیم گرفته که بوری. خب. بله. ما منگ ایران، ما دختر فلان دین نمیدی. موری ایران، لاله چنده ایران موری. این خانه خدا، چه خشو ساعتان موری دیگه. شما بود موری می دختر خون ساعت شما. خب، بسیار عالی. باشه دیگه، خود خانه شما باد. بسیار. بخیر، خدا حافظ شما. وقت خوش. بسیار خبر میدم دیگه. آره دیگه. خدا حافظ. خدا حافظ. خدا حافظ. خانه شما باد. خدا حافظ. خدا حافظ. یک کلاس غلط شلوغ کنم. خیر، بچه دیگه، تو کسی نه. خوبه. خداحافظ. خداحافظ دیگه، وقت خوش، خداحافظ. سلام بگو بیا، خداحافظ.